ما خرجتش من البلاد العربي 75 سنه، نطلع الغابة الهواء حاشي بالهواء. نخاف من car تتعدى بحذايا قريب تضربني، نتعدى نمشي لدار خالتي باش نناديها نقول لها قالت لك امي يجي. قلت له السلام عليكم، عليكم السلام، قلت له تحبش الصنعة؟ قال لي نحب. كل ماتش اذا تلعبوا البرا CSS نمشي معهم في ال car، انا كل ليلة ندخل السينما، كي الليلة كي غدوه الليل. المدفع كان يضرب في البلاد العربي، الكاسينو. شبابكم. عدينا غادي وعلى الفرقة والرقاصه. انا اسمي عبد الوهاب طرابلسي، 16 نوفمبر 50 1950. انا بديت الصغرى كيما ناس، ثم ناس مغرومين بالقرايه، ثم ناس مغروم مش مغروم بالقرايه. انا انسان قعدت نقرا شوية ونلعب شويه. حتى مرة واحد قال لي، انا نخدم بساكلي، قال لي مش وجهك وجه بساكلي، برشا في صنعاء فاش تعيش، خاطر يجي نهار قال لي ولدي اكل بساكليه تموت. قلت نتبع الحجامه، الحجامة نظافة وطرافه. وبالفعل درت حجام ولا اثنين ما عجبونيش حوانتهم، دخلت الحانوت نظيف. قلت له السلام عليكم، عليكم السلام، قلت له تحبش الصنعة؟ قال لي نحب. قعدت خدمت معاه 5 سنين على فيل. شو اسمه بالله؟ اسمه سي الهادي حريز الله يرحمه. كي صار عمري 19 سنة الحظ خدمني، نجي لدارنا نفطر في البلاد هنا، ثم محل حجام هو، فهمتني، كرا الحانوت وبدا يخدم، خدم شهر ونص ما مشيتش معاه خاطر مش ولد منطقة. خي نهار قال لي يصير حجم عندي، قلت له راني حجام، قال لي انا راني فديت من هنا، ما تحبش انت تاخذ من عندي ال matériel وتكري انت في عوضي وتخدم انت؟ قبلت من عنده المعون، عجبتني الفكرة، وعندي وقتها خاتم ومنقالة وكذا وطريف فلوس لمتهم، وابويا عاني شوية الله يرحمه. الله يرحمه. الله يرحمه. تعيش. هيك هو. بعد مشيت لعرفي، قلت له يا عرفي راني لقيت حانوت وراهو عجبني راهو هكا وهكا. قال لي تو داخل رمضان اقعد اخدم معايا. قلت له الحانوت اللي كريته؟ قال لي اكريه اخدم في النهار معايا وفي الليل حل حانوتك، لقيتها فكرة ما تخيبش. بعد سيبت الحانوت هكا وكريت حانوت اخر. الفترة هكي اللي خدمتها الأولانية ال5 سنين عرست عمري 22 سنة، ليلة عرسي 23 سنة. 74 عندي صغير، 75 عندي زوز، 76 ثلاثة صغار. قلنا فيه البركة تو، وبدا أعطاني ربي خير والحمد لله. وحولت، كنت باش نحول الغابة نعمل دار في الغابة، دار في الغابة مانيش ولد غابة. إذا روح الصباح أطلع الليل نلقى، حتى كي نطلع على موبيلاتي نخاف من car تتعدى بحذايا قريب تضربني، كرهبة كاميونة، وليت عايش نعس على روحي. هيا كملت بعتها وشريت الدار هذه. أنا من البلاد العربي ما خرجتش 75 سنة من حيث خلقت، دار بويا هذه ودار جدي وأنا توا فيها، ما خرجتش من البلاد العربي 75 سنة. حتى حبيت نسكن في الغابة وبنيت، بعت فيسا ورجعت للبلاد. ما نجمش نعيش بخلاف البلاد. علاش البلاد؟ البلاد كل شيء فيها مترفه، كل شيء موجود. اش يخليني انا باش نطلع الغابة؟ نطلع الغابة الهواء حاشي بالهواء، عندي شبابك في الهواء، 3 شبابك قبليين ودار مضخمه والحمد لله. نقلق نهبط الباب القصبة، نزيد نقلق باش نحب نسهر نمشي للكورنيش، نمشي قدام البلدية، نمشي لباب الجبلي. يعني كي نقلق ما نقلقش في البلاد. حتى كي نمشي للبحر، البحر بحذايا قريب، الكازينو كنا نعوموا في الكورنيش ولينا تو نعوموا في الكازينو. يعني نمشي نعوم، تاكسي يطلعني ب2000 يهبطني ب2000 وانا ماسك عقلي. توا تلقى 20% سكان هكا حدك، 15 20% سكان. علاش؟ فين السكان موجودين؟ شوية في ناج القصر وشوية في باب القصبة. لكم اللي أنا أمالي لبلاد، ثم ناس ما تنجمش تخرج من البلاد كيما أنا ما نجمش نخرج بصفة خدمتي هنا ودياري هنا، ما نجمش نخرج من البلاد. شكون اللي خرج من البلاد؟ اللي في الأنهج الرئيسية كيما نهج سيدي علي كراي، كيما نهج سيدي عباس اللي تطلع من باب القصبة هذا اللي مقابلك اللي فيه البالة. هذوكم علاش ما يجموش يخرجوا؟ هذوكم علاش خرجوا؟ لان يلقاو فرصة نتاع فلوس، فهمتني؟ يعني هذوكم نقولوا احنا فرصة الدار تعمل قبل 30 مليون ولا تعمل 100. غرامي بالكورة، انا رياضي اصلي، كنت انا عمري 15 سنة مغروم بالافلام هكا، ماسيستو، هركيل، فهمتني؟ كنت ندخل السينما ياسر، بصفتنا في البلاد نسكن ندخلوا للسينما بالليل. اخي كان فما سينما في صفاقس؟ كانوا سبع سينماوات في صفاقس، سبع سينماوات عندنا. انا كل ليلة ندخل السينما، كي الليلة كي غدوه الليل. ما كانش تلفز قبل ما تجي تلفز نحكي لك، يعني نتفرجوا كل ليلة سينما من ماجستيك حتى توصل لسينما الهلال والكوكب والريكس والكوليزي وسينما النور، سينما الاطلس. يعني عندنا سبع سينمات، كل ليلة سينما. كي نرى هيك الافلام تاع ماسيستو وهركيل وكذا، ترى البدن نتاعهم هكا تبارك الله. عاد سالت منين هذوما كيفاش؟ قالوا يترناو في رفع الاثقال. عمري 15 سنة تقريبا ولا 14 15، مشيت شاركت وكنت بطل تونس. عمري 20 19 20 سنه، وسافرت لتونس ولعبنا بطولة تونس وجبت بطولة تونس. ولدي الكبير دخلته للجيدو من حيث هو يترانا من حيث عمره 5 سنين لحد الآن، ولا لين وقرا وخرج أستاذ تربية بدنية، وبصفته مغروم بالرياضة حتى هو بالجيدو، لين ولا ممرن تو في النادي الصفاقسي. كنت نسافر معاهم. ايوا، احكي لنا. كنت نمشي نسافر مع CSS ونمشي لتونس ونمشي كل ماتش اذا تلعبوا لبرا CSS نمشي معاهم في ال car. CSS تعمل كيران تهز المواطنين، نمشي واحنا معاهم بفلوسنا نكري، يعني ندفعوا حق البيي وحق الواحد ونمشي. ما خليت ما مشيت، مشينا لتونس المنزه، مشينا كذا الرادس، كل شيء مشيت، ما ثمش بقى مشيت ليش في جرة الكورة. احسن ماتش اللي مشيت له ضد الترجي نتاع هكا بونتو نتاع زبير الشافي. عام 2004. ايوه، هذاك احسن ماتش بالنسبة لي انا، يعني هذاك اللي خلاه يقع تذكار. اما بونتو زبير من الطراز الرفيع، يعني هو فنان من صغرته. راهو زبير، انا نعرف زبير كان يسكن في البلاد العربي هنا. وثم ماتش اخر زاد كيف كيف، مشينا لتونس وقتها زاد كيف كيف عام 71، ما يتنساش حتى هكا، بونتو عبد الوهاب طرابلسي او جاري، سي عبد الوهاب طرابلسي جارنا. ستينات انا صغير نمشي بالسيكله باش ندخل من قفص ستاد، ما عنديش فلوس، نقز من الساس باش نمشي نتفرج على الكوره. بعد هذاك الطرح هذيك مشات جات طرح اخر نتاع السبعينات نتاع البونتو عبد الوهاب طرابلسي، كيما اسمه عبد الوهاب، وكيما وقتها حمادي العقربي يطلع شوية يعني، وبعده هو طلعت جماعة اخرين عاد بعده هو طلع عاد السويح والجماعة. انا السويح ترفزت منه لان حمادي العقربي خلى ذكرى. شنو الذكرى؟ بخلاف اللعب والكوره، حتى في الاخلاق حمادي العقربي. لا كان يجيك توا تسامحه ولا؟ خاطر توا. لا، توا سماح سماح، ما عندي بيه شيء. صارت الحكاية. ايه، اما بالنسبة لي انا يعني قعدت كاينه نكتة كحلة في قلبي. احكي لنا عنها. المدفع كان يضرب في البلاد العربي، ماشي للدروج اللي تهبطك على مصحة السلامة يقولوا لها. باب القصر هذاك يتسمى. في باب القصر، يعطيك الصحة. تطلع تو في الدروج القصر هذوكم، وعلى اليمين كان المدفع ثم. أنا عمري 10 سنين عام 60، نمشي نتفرج عليه كيفاش في المدفع ويعمل هيك القراطس ويعمل chiffon واحد ويصب، كيفاش يضرب مدفع. نمشي نتفرج، بعد نرجع نجري لدارنا هنا باش نشق الفترة مع دارنا، أنا صغير. بعد حولوه المدفع، حولوه لوطة في هذه يسميوها في جامع بجنب الجامع اللخمي او هيك الحوض اللي بانينه. مش عاملين واحدة كي فيها مدفع وفيها كذا. بعد من غادي حولوه الغادي، هذا تلقى عام 65 تلقى حولوه شيء. وبالنسبة للسهريات البلاد وكذا، كانوا يزينوا فيه باللامبات ابيض واحمر، لامبات يبدا يشعل، الانهج الرئيسية الكل تشعل في البلاد العربي. وليلة 27 يعملوا الجريد على البيبان نتاع الحوانط، يعني منظر روعه يعني. وكذا نسهروا، وكان يعملوا الفلو، هذا الفلو هذا واحد سحار يعمله لنا. سحر، يعني كيفاش يقصدوا خشمه وكيفاش يعمل هكا وكل لعب وكذا، يعملوه في باب الجبلي بحث النعمة بحث نهج البي. نعم. غاديك الرحبة هذيك ثم قهوة، يعملوا فرقة ورقاصة، نمشي أنا صغير هكا نتفرج ونهرب، ما يخلونيش، قال لي برا ما نعرفش، لا أنا باش نتفرج مش ماشي بالعاني، نتعدى نمشي لدار خالتي باش نناديها نقول لها قالت لك أمي يجا، كي نمشي ونجي نقعد نتفرج الشمة حظبة وعلى الفرقة والرقاصة. وليت 27 ويدخل الوالي نصرف في سيدي علي كراني 27، يدخل الوالي ويفرقوا الحلو وجلابيه والمخارق في الجامع ويقرأوا القرآن من أول ليلة في رمضان إلى آخر حتى ليلة 27 وليلة 28 قرآن، ثم 30 حلقة والحلقة فيها 4 من الناس يقرأوا. كي تخرج من باب الجبلي توا، مش من باب بشويشة، لا، الباب اللي من هنا فين المدينة. أيوة. وفين المدينة كان غاديك حبس بوك أحمد يقولوا له، وبجنب الحبس لكن المدينة كليكا كانت من القفا حبس، ومن قدام حوانط، ثم واحد يبيع القسطل ويعيط القسطل يا خويا. نحن صغار نمشي لسوق الحوت وحاجة، سوق الحوت فين كان؟ سوق الحوت وسوق الخضرة. كي تهبط كي تخرج باب الجبلي لما ثم الدروج على اليمين ولا هكا الدروج هذوكم، كي تهبط تدخل في سوق الحوت، هكا سوق الحوت كان القديم غادي، ومن بعد تلقى سوق الخضرة، تهبط على اليسار هكا ثم الدروج زاده، تلقى بريرك اش يبيعوا؟ يبيعوا القمح والشعير والش اسمه هو والثحم. انا نلقى في بنيه يبنيوا فيها هكا، هذا سوق الكمور يقولوا له، لا سوق قريعه، سوق قريعه. نرى الباش نمشي ندخل نتفرج بالسياكته هكا، نلقى كان خدامه تخدم، نقول هذا يسكنوا عمالقة هنا، يعني كي ترى عالي ياسر، ما عندناش العلو هذاك وهكا الديكور نتاعو وهكا المنظر، نقول محلاه وقتاش يعمى يحضر، فهمتني؟ هو بناو لنا وقت السوق من الحوانط، فهمتني؟ وبناو سوق الحوت غادي، وقدام شوية كانت الجبانه. ايوه الجبانه فيها بيت نتذكرها انا، فيها هكا النعش. الجبانه حتى وين الطرف نتاعها؟ حتى فين تشوشو؟ معناتها حتى مجيد ابو ليلى. يعطيك الصحة. حتى الغادي كليك هذيك كانت شحيحة، ثم راهو في الوسط بعد الجبانه تجي جبانه يجي سوق الحدادين غاديك. القزادريه معناتها. القزادريه كانوا غادي. من بعد دخلوهم في الفندق الحدادين، هذا اللي يسمى حدادين. الكازينو شبابكم عدينا غادي، الكازينو عاملين للناس، عاملين لهم car، ال car فين توقف هذه؟ اللي ساهي اللي بجنب البلدية، شو اسمه كان حبيب بورقيبة، حبيب معزون، قدام حبيب معزون توقف ال car غادي تطلعك للكازينو. اذا عندي فلوس ناخذ سيكره ب10 فرنك ونطلع نروح ب10 فرنك. ومرات كي نتلمدوا groupe مع بعضنا ولاد نطلعوا على سقينه ونروح على سقينه ونعوموا غادي، ثم تعوم غادي اللي على اليسار توا فين نعوموا توا الناس المواطنين العاديين، هذاك كان غاديك وعندنا دوش في يجي 10 سبابل، فهمتني؟ والناس تدوش غادي بعد البحر يدوشوا بلاش، هكا يسمينه بحر البلدية، اخضر عاملينه للمواطنين العاديين. وبجنب نتاعو ثم الكازينو، الكازينو هذا اش فيه؟ فيه براكه نلقى يجي 60 براكه première و deuxième، والله ولا مش حديتهم، نلقى التصويره قلت بلاي نعدم، نلقى من قدام 30 براكه وقفهم 30 براكه. هذوما يكريوهم الناس، يكريوها بالشر، فهمتني؟ من البلدية. عنده واحد وقت يحب يجي يدخل البراكه نتاعو وقدامها التراب سمح وتعوم وثم plongeoir، يعني منين تنقز، يعني فهمتني؟ يعني هذا يشتر اللي من هنا اللي قريب للبحر البلدية. ومن بعد يجي هذا في الكازينو نحكي لك، من بعد ثم فرقه تضرب من 3 نتاع العشية ل4 حتى نصف الليل ماضي ساعة، فرقه ومغنيين ومطربين فهمتني؟ غاديك. نطلعوا احنا نتفرجوا احنا صغار شويه، حتى لين كبرنا شوية شويه. بعد سكروه بعد في السبعينات، 75، 78 تقريبا سكروه في هيك الفترة هذيك. اما كنا ما نتمتعوا غادي تعرف. ومن بعده بحر هذا، بعد الكازينو هذا restaurant، راهو فيه restaurant وماكله وناس تاكل، اللي يشرب ثم عاملين بقعة يشربوا، والعائلات وحدهم واللي يشربوا حدهم، فهمتني؟ وثم بقايا اخرين بلاش، كيما سيسميوه هما كيما نقولوا احنا poudrière. poudrière من اوله حتى توصل تو للمسرح الكليكا قواطن قواطن به. وجماعة البلاد وبيكفيل وطريق قابس وجماعة فين يمشيوا؟ يمشيوا فين سوترامار، بابور قرقنا تو تعرفوا، وشركة زمزم قدامه هكا ولا ادخل طول هذاك كان كليكا بحر نعوم غادي، وعاملين ساس كبير من الناس وعاملين قواطن قواطن. تفضل يا اخويا، مرحبا بكم وانستونا، ومرحبا بكم في كل وقت. جاب احد اخوكم عبد الوهاب وتدللوا خيال، وانتم ولادي تعتبروا، وربي يوفقكم ان شاء الله وربي ينجحكم.